ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من كنت مولاه فعلي مولاه. وصدق رسوله النبي الكريم الأمين. دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ حمد و صلوٰۃ توں بعد انتہائی واجب القدر حضور قبلہ پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، آل نبی اولاد علی، حضور قبلہ پیر سید محمد انور شاہ صاحب ہمدانی دامت فیوضہم، اور میرے محترم و مکرم بھائی محمد افضل صاحب اور انہاں دے دیگر برادران، ساݙے چاچا جی حاجی کرم الہی صاحب، اور محترم بزرگو، پیارے بھائیو، اڄ دی پاکیزہ مقدس محفل پاک عرس مبارک دی سالانہ اے محفل پاک اے۔ حضور قبلہ حضرت پیر سید شاہ مراد شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، اے انہاں دے عرس مبارک دی سالانہ تقریب سعید اے۔ اللہ رب العزت سب دی حاضری قبول فرماوے۔ اے حضوراں دی شفقت ہے کہ اس نکمے گناہگار نوں آپ شرف عطا فرمیندن کہ کجھ نہ کجھ ٻولݨ دا موقع عطا فرمیندن۔ بلا تمہید اللہ رب العزت دے پاکیزہ کلام وچوں آیہ مقدسہ پڑھیے۔ سادے لفظاں وچ سادہ جیہا انداز ہے۔ اللہ نے فرمایا، محبوب، اپݨی سوہݨی زبان نال، ایں طیب و طاہر زبان نال اپݨا کلمہ پڑھݨ والے انہاں غلاماں کوں، جنہاں صدق دل نال اقرار کیتے، آمنت باللہ، اساں اللہ اتے ایمان گھن آئے، وملائکتہ، اللہ دے ملائکہ اتے ایمان، وکتبہ، اللہ دے کتاباں اتے ایمان، ورسلہ، اللہ دے رسولاں اتے ایمان، والیوم الآخر، ݙینہہ قیامت دے اتے ایمان، والقدر خیرہ وشرہ، اللہ دی اچھی اور بری تقدیر دے اتے ایمان، من اللہ تعالیٰ والبعث بعد الموت، جو کجھ قبر حشر توں پہلے یا جو قبر حشر توں بعد چ اے، اوندے اتے ایمان۔ ایمان توں بعد بندہ ہتھ ٻدھ کے تے ٻہہ ونڄے تے آکھے، بس میرے کول ایمان ہے، ہݨ میکوں کہیں ٻئے عمل دی ضرورت نہیں۔ آواز قدرت آندی ہے، میرا بندہ، کلا ایمان تے بھروسہ نہ رکھ۔ ایمان ہووے، اچھی ڳل ہے، ایمان دے نال نال ہک وعدہ آ، توں اے میرا بندہ، میری ڳل ذرا سمجھائے، توں توں اے میرا بندہ، میں ہاں تیرا رب، آ توں بندہ ہو کے ہک وعدہ میرے نال توں کر، میں رب ہو کے ہک وعدہ تیرے نال میں کرینا۔ اچھا، آپس وچ ٻیٹھے ہیں، اے ݙسو، بندہ بندے نال وعدہ کرے، بندے دا وعدہ تاں بندے نال کیتا وعدہ بعض اوقات نہیں پکڑدا، غلط ہو ویندے۔ رب دا وعدہ ہی بھلا جھوٹا ہو سکدا ہے؟ اللہ فرمائے، آ توں ہک وعدہ توں کر، ہک وعدہ میں کرینا۔ اللہ، اساں کیڑھا وعدہ کروں؟ اللہ فرمائے، رب دا کلام ہے، رب نے فرمائے، وعملوا الصالحات، تساں وعدہ کرو اچھے عملاں دا، وعدہ کرو اچھے عملاں دا۔ اچھا میرا مالک، اساں وعدہ کروں اچھے عملاں دا، تے تیرا کیڑھا وعدہ ہے؟ اللہ فرمائے، میرا وعدہ ہے جݙݨ تساݙے کول ایمان ہی ہوسی، اچھا عمل ہی ہوسی، ول میں رب دا وعدہ ہے، میں رب سیجعل لہم الرحمن ودا، اپݨی ساری مخلوق ایمان والیاں دے دل اچ تہاݙی محبت پیدا کریساں، جتھوں گزرسو میری مخلوق تہاݙی عزت کریسی، احترام کریسی اور تہاکوں سلام کریسی۔ اللہ دے نبی فرمائے، اللہ نے محبوب کوں فرمائے، فرمائے، محبوب، انہاں ایمان والیاں کوں اپݨی طیب و طاہر زبان نال خود فرماؤ، انہاں کوں فرماؤ، اللہ نے جو احکامات تہاݙے واسطے جاری فرمائن، مثلاً نماز اللہ فرض کیتی ہے، میں نبی تہاݙے تک نماز دا مسئلہ پہنچائے، صرف نماز دا مسئلہ سمجھایا نہیں، بلکہ میں مصطفیٰ عملی طور تے نماز پڑھ کے ݙکھائی ہے۔ میں نبی قیام کیتے تہاݙے سامݨے، میں نبی رکوع کیتن تہاݙے سامݨے، میں سجدے کیتن تہاݙے سامݨے، میں تشہد، قعدہ، جلسہ، اے سارے نماز دے رکن میں تہاݙے سامݨے ادا کیتن۔ نبی سوہݨے فرمائے، میں نماز پڑھ تے مسئلہ سمجھائے، میرے غلامو، میرا کلمہ پڑھݨ والو، رب دی نماز پڑھݨی ہے تاں ایویں پڑھاہے جیویں میں مصطفیٰ پڑھی ہے۔ فرمایا، اللہ رمضان دے روزے فرض کیتن، میں عملی طور تے رمضان دے روزے رکھ تے تہاکوں مسئلہ سمجھائے، زکوٰۃ دا مسئلہ سمجھائے، حج دا مسئلہ سمجھائے، دیگر مسائل جو اللہ نے احکامات جاری فرمائن، میں تہاݙے تک عملی طور تے پہنچائن۔ تہاݙے متاں ذہن اچ ہووے جو نبی ساݙے کنوں ایندے بدلے اچ مال دا مطالبہ، زر زمین دا مطالبہ کریسی۔ ہݨ ملک صاحبانو، خان صاحبانو، ایمان والو، نبی دے دیوانو، توجہ کریسو۔ اللہ دے محبوب نے فرمائے، میں تہاݙے کنوں ایندے بدلے اچ مال دا مطالبہ نہیں کرنا، میں زر زمین دا مطالبہ نہیں کرنا۔ تساں اگر میکوں اور میرے رب کوں راضی کرنا چاہندو، فرمایا، بس ول الا المودۃ فی القربیٰ، میری آل نال مودت رکھاہے، میری آل نال محبت کراہے۔ فرمایا، جیویں میں مصطفیٰ فرمائے، ایویں کریسو، ایویں کریسو۔ میرے مصطفیٰ نے فرمائے، عرشاں تے خدا راضی تھیسی، مدینے تے میں مصطفیٰ راضی تھیساں۔ ایویں کریسو۔ فرمایا، عمل اوہو چنڳا ہوندے جیڑھا بندہ عملی طور تے کرے۔ عملی طور تے بندہ جیڑھا عمل کرے۔ چاچا جی، عملی طور تے، مثلاً اگر اساں اتھ کن آئے ٻیٹھے ہیں عرس مبارک دی تقریب سعید اچ، اگر ساݙا اے ذہن ہووے اساں اتھے ویسوں، ملک افضل صاحب، ماسٹر صاحب قبلہ، ساݙے بزرگ چاچا جی حاجی کرم الہی صاحب، دیگر اس عرس مبارک دی انتظامیہ خوش ہوسن، راضی ہو ویسن، اے آکھسن چلو اے آ ڳئن، انہاں دے پاسے کݙاہیں کوئی دعوت خیرات ہوسی تاں چلو اسیں لنگھ ویساں۔ نہ، اس نیت تے نہیں، عملی طور تے اللہ دی رضا واسطے، اللہ دی رضا واسطے آسو۔ میں ہوواں، تساں ہووو، زید ہووے، بکر ہووے، کوئی ہووے، جیڑھا بندہ کم اللہ دی رضا واسطے کرے نا، اللہ دی عزت دی قسم ہے، اللہ اونکوں پسند بھی فرمیندے، رب اونکوں قبول ہی کریندے، بلکہ اللہ تاں ول انہیں کاملین وچوں کہیں ہک دے صدقے اللہ ساریاں دی بخشش فرما ݙیندے۔ میں تئیں ہک روایت بیان کر کے، حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ، حضور قبلہ پیر صاحب موجود ہن، آل نبی، اساں تاں آل نبی اولاد علی دے در دے کتیاں دے وی نوکر ہیں۔ اے تاں بزرگ ہن، انہاں دا تاں مقام وراء الورا ہے۔ اساں تاں انہاں دے در دے کتے جڑے پہرے ݙیوݨ والے ہن، اساں تاں انہاں دے وی پیراں دی خاک برابر نہیں، نوکر ہیں۔ آؤ غور کریسو، عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، آپ فرمیندن، میں حج تے ڳیاں، حج پڑھ گھدا ہے۔ حج پڑھݨ توں بعد فرمیندن، لوگ اپݨے اپݨے گھراں توں ونڄݨ لڳ پئن، لیکن میں ارادہ کیتے، میں کہ میں جلدی گھر نہیں ویندا۔ آپ فرمیندن، میں مکۃ المکرمہ دے اندر رہ ڳیا، میں کہ رڄ رڄ تے کعبے دا طواف بھی کریسوں تے حجر اسود کوں بوسے ݙیسوں۔ اے کعبے دا طواف، اے کعبہ ہے تے کعبے دا کعبہ مدینے دے اندر ہے۔ جویں کوٹ مٹھن دے گھوٹ خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ، آپ بھی فرمیندن، سانول دی نگری توں کعبہ نثار اے، سانول دی نگری توں کعبہ نثار اے، کعبے دا کعبہ، کعبے دا کعبہ، کعبے دا کعبہ خود میݙا یار اے۔ سانول دی نگری توں کعبہ نثار اے، سانول دی نگری توں کعبہ نثار اے۔ او کعبے دا کعبہ، کعبے دا کعبہ خود میݙا یار اے۔ سانول دی نگری توں کعبہ نثار اے۔ اور قبلہ، او کیوں کاں کاں کر، اللہ راضی ہوسی، ٻولیسو تاں مدینے والا راضی ہوسی، نجف وچ علی راضی ہوسی، کربلا وچ حسین راضی ہوسی۔ ݙیکھو نا، تہاݙا تعلق، تہاݙی نسبت ہے، تہاݙی نسبت ہے میرے قبلہ حضور سید انور شاہ صاحب ہمدانی دے نال، دندہ شاہ بلاول والی سرکار دے نال، انہاں دی نسبت ہے کوٹ دے گھوٹ دے نال۔ خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں دے نال۔ ایمان والو، تے کوٹ مٹھن دا گھوٹ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، وت انہاں دی نسبت ہے مدینے والے دے نال۔ توجہ کریسو، تساں مرشد دا ذکر سݨسو، خوش ہوسو، تے جے مرشد دے مرشد دا ذکر سݨسو، ول تساں بھی خوش ہوسو تے مرشد بھی خوش ہوسی۔ ہر بندے دی خواہش تاں ایہو ہوندی ہے کہ ساݙا مرشد راضی ہو ونڄے۔ او ایمان والو، توجہ فرماؤ، میں پیا عرض کریناں۔ او کیوں کاں کاں کر کرلاندی کانواں، اتھے کون مویاں دو آندے؟ وسدے ہاسے وسدے ناسے وو، اڄ کلہے پیوں کرلاندے۔ آ ایݙوں توں کرلا، تیݙوں میں کرلاواں، ٻہہ حال ونڈوں درداں دے، دلچسپ ݙوہیں کم لڳ ٻاہسوں وو، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ ہاں نبھ ویسن وقت۔ عبداللہ عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ہݨ قبلہ توجہ میں ولوں وے، آپ فرمیندن، میں حرم دے اندر موجود ہاں، کعبے دا طواف کریندے کریندے میں حطیم کعبہ دے اندر آیا۔ فرمیندن، حطیم کعبہ دے اندر ایویں میں طواف کریندے ہوئے میں خانہ کعبے دا غلاف پکڑے، ایویں دیوار نال ٹیک لئی ہے۔ فرمیندن، میکوں اونگھ آ ڳئی ہے۔ ہݨ ملک صاحبانو ذرا غور کریسو، حاجی صاحبانو، نبی دے دیوانو، توجہ میں ولوں وے۔ آپ فرمیندن، میکوں اونگھ آئی ہے، میکوں نندر آئی ہے۔ عالم نندر دے اندر میں ݙیہدا پیاں، اسمان توں ݙو فرشتے جیڑھے زمین تے آئن۔ ہک فرشتہ میرے پیراں والے پاسوں کھڑ ڳئے، ٻیا میرے سر والے پاسوں کھڑ ڳئے۔ او پیراں والا پچھدا پئے سر والے کنوں، سݨا، ایں سال کتنے لوگ حج تے آئن؟ اوں جواب ݙتے، ایں سال 6 لکھ بندہ حج تے آئے۔ کیونکہ اوں ویلے تعداد بندیاں دی کم ہئی، پیدل دے سفر ہن، اے جہاز کوئی نہ ہن، ہوائی جہازاں دا جناب معاملہ کوئی نہ ہا۔ ایمان والو، بحری ٻیڑے ہوندے ہن جیڑھے سمندر دے اندر چلدے ہن، کشتیاں ہوندیاں ہن یا پیدل دے سفر ہوندے ہن۔ آپ فرمیندن، فرشتہ پیا آہدے 6 لکھ بندہ آئے۔ اوں آکھے، یار، 6 لکھ وچوں کتنیاں دا حج قبول ہوئے، کتنیاں دا نہ قبول ہوئے؟ ہݨ قبلہ ذرا ذہن حاضر رکھیا ہے، کتنیاں دا قبول ہے، کتنیاں دا نہ قبول ہے۔ آپ فرمیندن، فرشتے جواب ݙتے، آہدے، یار، 6 لکھ وچوں اللہ نے کہیں دا حج قبول نہیں کیتا۔ فرمیندن، جیڑھے ویلے میں سݨیا ہے کہیں دا حج قبول نہیں، فرمیندن، میݙیاں چیخاں نکل ڳئین، میݙیاں دھاڑیں نکل ڳئین، نندر دے اندر میں روندا پیاں۔ قبلہ، جݙݨ رنے ہوسن، میݙا وجدان آہدے، خواجہ صاحب رحمت اللہ علیہ ترجمانی چا کیتی ہے۔ فرمیندن، جݙاں رنے ہوسن، دل چوں آواز آئی ہوسی۔ کیا آواز آئی ہوسی؟ او دل درد توں ماندی نہ تھی ڑی، او دل درد توں ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندن، او ویسن گزر اصلوں نہ ݙر وو، ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے سفر ایویں ہوندن۔ ہاں دل درد توں ماندی نہ تھی ڑی، او دل درد توں۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ او قبلہ ہݨ غور کریسو، عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، میں روندا پیاں، میݙی اکھ کھل ڳئی ہے، میں جاڳیاں تاں میں اونویں روندا ٻیٹھاں۔ فرمیندن، روندے روندے میں ول سم ڳیا، میݙی اکھ لڳ ڳئی ہے دوبارہ۔ فرمیندن، او فرشتے اونویں کھڑن، او فرشتہ پہلا پیا پچھدے، یار، 6 لکھ وچوں اللہ نے کیا کہیں دا حج قبول نہیں کیتا؟ آہدے قبول تاں کہیں دا نہ ہا، پر ہک بندہ ہے جیڑھا خود نہیں آیا، آپ گھر ٻیٹھے، گھر ٻہہ تے اوں ایجھا عمل کیتے، اوندا عمل اللہ کوں ایجھا پسند آئے، ایجھا اللہ اوندے تے راضی تھئے، اللہ نے گھر ٻیٹھے اوندا حج وی قبول فرمائے، اوندے صدقے اللہ نے 6 لکھ بندیاں دا حج قبول فرمائے۔ اوں ہک بندے دے صدقے اللہ 6 لکھ بندیاں دا حج قبول۔ بھائی غلام محمد صاحب، بھائی عمران صاحب، اللہ سلامت رکھے تہاکوں، وسدے رہو۔ اللہ ساݙے بھائی قاری محمد اکرم صاحب کوں صحت کاملہ عطا فرماوے۔ ایویں حضور کنوں دعا کرویسوں۔ ساݙی جماعت دے بہترین نقیب بھی ہن۔ ایمان والو غور فرمیسو، میں پیا عرض کرینا، عبداللہ ابن مبارک فرمیندن، میں سݨدا پیاں، اوں فرشتے آکھے، یار، اوں بندے دا ناں کیا ہے، رہندا کتھے؟ آکھے، اوندا ناں علی بن موافق ہے، رہندا دمشق دے اندر ہے۔ فرمیندن، میں ارادہ کیتے، میں کہ ہݨ گھر نم ویندا، پہلے میں دمشق وینا، میں اوں اللہ والے علی بن موافق دی زیارت کرینا تے ول میں گھر ویساں۔ فرمیندن، میں ٹر پیاں، چلدیاں چلدیاں آپ ٹردے آندن تے روندے آندن۔ ترجمانی بزرگاں دی زبانی چا کرینے آئے، آہدے آندن، محبوب محمد عرب دا چن، محبوب محمد عرب دا چن، سک لہݨ نہ ݙیندی تئی ودی ہے، سک لہݨ نہ ݙیندی تئی ودی ہے، اے چن ذی الحج دا مہینہ ہے، سݙ واہ رت ملݨ دی آئی ودی ہے۔ ہاں، سݙ واہ رت ملݨ دی آئی ودی ہے۔ محبوب محمد عرب دا چن، سک لہݨ نہ ݙیندی تئی ودی ہے، اے چن ذی الحج دا مہینہ ہے، سݙ واہ رت ملݨ دی آئی ودی ہے، سݙ واہ رت ملݨ دی۔ اچی آکھو تاں سبحان اللہ۔ تے خواجہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ اونویں جݙاں روہی دے ٹٻیاں تے ٻہہ تے مدینے ول منہ کرینا، مدینے ول منہ کر تے قبلہ، بھائی جان مدینے ول منہ کر تے کوٹ دا گھوٹ، میݙے کریم آقا علیہ السلام دے دربار، ایویں ہتھ جوڑ تے عرض کرینا، سݨ عرض میݙی دلبر وے وو ماہیا، او بندہ نہ ٻولے جیندا سینے چ دل کائنی، او بندہ ہی نہ ٻولے جیندے دل چ مدینے والے دا پیار کائنی۔ خدا دی عزت دی قسم ہے، خواجہ غلام فرید رحمت اللہ علیہ بڑے بڑے عاشق مصطفیٰ گزرن، لیکن خواجہ صاحب دا ہک اپݨا رنگ آ، انہاں دا ہک اپݨا انداز آ۔ خواجہ صاحب جݙݨ معرفت دی ڳل کیتی ہے، عام ڳل کیتی ہے، ویسے ٻیٹھن، ڳال ہکا ہر ویلے مدینے والے دی، ہر وقت زبان دے اُتے مدینے والے دا ذکر ہوندا۔ تے آپ ایویں قبلہ اکھاں بند کر تے مدینے ول منہ کر کے تے آپ رو رو تے، تسائیں تصور چا کرو، تصور دے اندر دل وچوں آواز نکل پووے، مدینے والا وݙا کریم ہے۔ تساں اتھاؤں اندازہ لاؤ جو انہاں دی آل کتنی کریم ہے، اے سیدزادے کتنے کریم ہن۔ آپ میرا خیال آہدے کہ آپ 5-4 سال توں بعد کرم نوازی فرمائی نے۔ صاحبزادہ صاحب تشریف گھن آندے ہن، یقیناً آپ دے دل وچ تہاݙی محبت، اور آپ نے سوچا ہوسی، میݙے مرید، میݙے غلام، اے مدینے والے دے غلام، چلو ونڄ کے انہاں کوں زیارت کروائی آؤں۔ سید کریم ہوندن، سید سخی ہوندن۔ عاشق آہدے سید دیاں صفتاں چار ہوندن۔ سید سوہݨے ہوندن، ݙیکھ گھنو، سید سوہݨے ہوندن، سید سخی ہوندن، سید عالم تے نیکوکار ہوندن۔ ول جتھ سید پاک قدم چا ݙیون، اتھ جنت دے انوار۔ الاؤ، الاؤ اچی آواز نال۔ قبلہ اتھ جنت دے انوار ہوندن۔ میں پیا آہداں تصور دے اندر تساں ایویں پڑھو چا، جیویں کوٹ دا گھوٹ پیا آہدے سݨ عرض میݙی دلبر وے ماہیا، سݨ عرض میݙی دلبر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر وے۔ سݨ عرض میݙی دلبر وے، وے، وے ماہیا، سݨ عرض میݙی دلبر وے، وو، وو ماہیا، سݨ عرض میݙی دلبر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے۔ آ ݙیکھو خواجہ صاحب، قبلہ خواجہ صاحب قبلہ رحمت اللہ علیہ، آپ واسطہ کیندا پئے ݙیندن؟ ہݨ اتھوں اندازہ لوائے جو خواجہ صاحب کوں نبی دی آل نال کتنی محبت ہے۔ خواجہ صاحب رو رو تے ٻیٹھے فرمیندن، تینوں پایا قسم حسین۔ ہݨ جیڑھا بندہ نہ ٻولے، اوندی اپݨی مرضی ہے، اپݨا نصیب ہے تہاݙا، اپݨی قسمت ہے تہاݙی، تہاݙا اپݨا مزاج ہے۔ حسین دا ناں آوے، ول وی چپ کر تے ٻیٹھے رہو۔ تینوں پایا قسم حسین، تیری دید نوں ترسدے اے نین، اے نیناں دے کاسے بھر وے مدنی ماہیا، نیناں دے کاسے بھر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے گھر وے۔ سݨ عرض میݙی دلبر وے، سݨ عرض میݙی دلبر وے، کدی آ کملی دے گھر وے، کدی آ کملی دے۔ بہرحال قبلہ ایمان والو، نبی علیہ السلام دے پیارے غلامو، عبداللہ ابن مبارک فرمیندن، میں چلدیاں چلدیاں دمشق پہنچیاں۔ جݙاں میں دمشق وچ آیاں، دمشق وچ آ کے میں پچھیا ہے، میں کہ میں علی بن موافق دے گھر ونڄݨا ہے، علی بن موافق کوں ملݨا ہے۔ فرمیندن، ہک بندے میکوں نشاندہی کیتی ہے، او سامݨے والا دروازہ علی بن موافق دا ہے۔ فرمیندن، میں دروازے تے ڳیاں، صحن حاضر رکھیا ہے، میں دروازے تے ونڄ دستک ݙتی ہے۔ عبداللہ ابن مبارک فرمیندن، میں دستک ݙتی ہے، سفید ݙاڑھی والا بزرگ ٻاہر آئے۔ ایمان والو، توجہ فرماؤ، توجہ میں ول کریسو، ݙاڑھی توں ڳل یاد آئی ہے۔ سوائے ایمان والو، ݙاڑھی توں ڳل یاد آئی ہے۔ ضروری نہیں ݙاڑھی ہووے ایمان ہوندے، نہ نہ، ݙاڑھی ایمان وچ۔ توجہ کریسو، ݙاڑھی وچ ایمان نہیں ہوندا، بلکہ ایمان دے اندر ݙاڑھی ہے۔ نبی دے دیوانو، میں سݨ، سویرے ساݙے حاجی فتح محمد حاجی صاحب، حاجی صاحب ساݙے قبلہ صوبہ جناب من ذکر ایویں ہویا ہے، آپ ݙسیندے پئے ہن کہ دندہ شاہ بلاول والیاں انہاں پیراں دی خدمت دے اندر ہک بزرگ آئن، جوان آئن، مرید آئن کراچی دے، انہاں آکھے پیر صاحب دی ݙاڑھی کوئی نہیں۔ جیڑھے ویلے آئن ݙٹھے نے کہ ݙاڑھی کوئی نہیں، واپس ونڄݨ پئن، پیراں سݙوائے، فرمائے نے اُرے آؤ، لنگر تاں کھادی ونڄو۔ لنگر کھاوݨ جو آئن، آپ نے فرمائے تہاݙے دل اچ ہئی ݙاڑھی کوئی نہیں، ایویں ہتھ جو تلے کیتے نے، اے تک ݙاڑھی نظر آئی ہے۔ فرمائے نے ݙساؤ، اتھائیں رہوݨ ݙیواں یا اڳاں ودھائی ونڄاں؟ ایمان والو، نبی علیہ السلام دے پیارے غلامو، اللہ دی عزت دی قسم چا تے پیا آہداں، میں تہاݙے علاقے دا فقیر درویش علامہ حاجی صاحب یار دا پتر ہاں، میں ٻاہروں نہیں آیا، تہاݙے علاقے دا میں خادم ہاں، تہاݙا خادم ہاں۔ ایمان والو، نبی دے دیوانو، ذمہ داری نال پیا عرض کریناں، ذمہ داری نال پیا عرض کریناں، سائیاں دی جیڑھی نبی سوہݨے نال نسبت خون والی، کیا اے نسبت کم اے؟ بندہ جو آکھے نہیں، او اے نہیں، او نہیں، نا، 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 تصور بھی نہیں کرنا، وہم و گمان وچ بھی نہیں گھن آوݨا، کیونکہ جیویں اللہ نے پاک کلام دے اندر فرمائے، رب دا کلام ہے، اللہ نے فرمائے، محبوبا، اپݨے غلاماں کوں فرماؤ، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ فرمایا، میں تہاݙے کولوں مال نہیں منگدا، میں زر زمین دا مطالبہ نہیں کریندا۔ فرمایا، میکوں راضی کرݨے وے تاں میری آل نال مودت رکھو، میری آل نال محبت رکھو۔ ہݨ قبلہ سݨو، سݨو، میرے بھائیاں نے جو حکم فرمائے، او وی میں عرض کریناں، لیکن میری ڳل سݨو۔ عبداللہ ابن مبارک فرمیندن، میں علی بن موافق دے گھر پہنچ ڳیاں، دروازہ کھڑکائے، سفید ݙاڑھی والا بزرگ ٻاہر آئے۔ میں سلام کیتے، میں کہ تہاݙا ناں کیا ہے؟ آکھے میرا ناں علی بن موافق ہے۔ فرمیندن، میں ہتھ چمݨ پیاں، ایویں ہتھ پچھاں چھک گھدے نے۔ فرمیندے، میں خاکسار دے ہتھ نہ چم، توں نیک بندہ ہیں، میں تیݙے ہتھ چمینداں، توں نہ چم۔ فرمیندے، میں کہ نا نا، تساں نیک ہو، کیونکہ تہاݙے صدقے اللہ نے 6 لکھ بندیاں دا حج قبول فرمائے۔ فرمیندن، میں پچھے، میں کہ ہائیں سئیں، اے چونکہ بزرگ بزرگ کوں ملن، اے عشق دیاں ڳالھیں ہوندن، معرفت دیاں ڳالھیں ہوندن، اے محبت دیاں ڳالھیں ہوندن۔ جیویں میرے بھائی نے حکم فرمائے، اے وی معرفت دا ذکر ہے جو سچل سرمست قلندر رحمت اللہ تعالیٰ علیہ، آپ جناب سندھ دا بے تاج بادشاہ ہے۔ او وی روہی دا علاقہ، روہی دے ٹٻیاں تے ٻہہ تے مدینے ول منہ کر تے او وی آہدے ٻیٹھن، قاضیا کیڑھے۔ اے ساݙے چاچا جی نوں وی کلام بڑا پسند ہے، ساݙے بھائیاں نوں وی کلام بڑا پسند ہے۔ اے پرچی تے لکھ بھیجے نے جو اے کلام عشق والا ضرور سݨواوݨے۔ ہݨ یقیناً تہاکوں وی پسند ہوسی، میرے ول توجہ ہووے۔ قاضیا، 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 وو، قاضیا، قاضیا کیڑھے مسئلے ݙسیندا ہیں، قاضیا کیڑھے او مسئلے ݙسیندا ہیں، عشق شرع کیا لڳے، اے لڳے، او لڳے، کیا لڳے وو قاضیا کیڑھے او مسئلے ݙسیندا ہیں، قاضیا کیڑھے او مسئلے ݙسیندا ہیں۔ عشق شرع کیا لڳے، اے لڳے، او لڳے، کیا لڳے وو قاضیا کیڑھے او مسئلے ݙسیندا ہیں۔ ہݨ قبلہ میں ول توجہ فرماؤ، آپ فرمیندن، میں رانجھݨ دی۔ اے ملدی جلدی ٻولی ہے، اے زبان ملدی جلدی ہے، کوٹ دے گھوٹ دی تے سچل سرمست قلندر دی۔ کیا فرمیندن؟ فرمیندن، میں رانجھݨ دی، وو، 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 میں رانجھݨ دی، میں رانجھݨ دی، او رانجھݨ میݙا، وو، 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 میں رانجھݨ دی، رانجھݨ میݙا، میں رانجھݨ دی، او رانجھݨ میݙا، روز ازل کنے اڳے، وو اڳے، وو اڳے، قاضیا کیڑھے مسئلے ݙسیندا ہیں، قاضیا کیڑھے مسئلے ݙسیندا ہیں۔ آپ کیا فرمیندن؟ فرمیندن، مولویاں دی اے گاہ مسیتاں، وو مولویاں دی اے گاہ مسیتاں، وو، وو قاضیاں دی اے گاہ مسیتاں، عشق دی منزل اڳے، وو اڳے، وو اڳے، قاضیا کیڑھے او مسئلے ݙسیندا ہیں، قاضیا۔ ایمان والو، عشق دی منزل واقعی اڳاں، ٻہوں اڳاں اے منزل، عشق دی منزل پچھݨی ہے۔ ول میرے کریم نبی دے غلام ابو ہریرہ کنوں پچھو۔ چاچا جی ابو ہریرہ مدینے دے چوک اچ کھڑ تے لوگاں کوں کھڑا آہدے، لوگو، آؤ، تہاکوں نویں ڳالھ ݙساواں۔ لوگ قریب آئن، سݨا ابو ہریرہ کیڑھی ڳالھ ہے؟ آپ فرمیندن، لوگو، اڄ میں مدینے دی ایں ڳلی دے اندر خدا کوں ٹردا ہویا ݙٹھا ہے۔ فرمانے رب کوں۔ فرمانے رب کوں میں مدینے دی ڳلی دے اندر ٹردا ݙٹھے۔ لوگ پریشان ہو ڳئے۔ لوگ چلدے چلدے دربار رسالت مآب دے اندر آئن، آ کے عرض کرن، آقا، تساں اپݨے غلام، اپݨے ایں غلام ابو ہریرہ کوں اتنی چھوٹ ݙتی ہوئی ہے، جبکہ رب ٹرݨ توں پاک ہے، رب چلݨ پھرݨ توں پاک ہے، کھاوݨ پیوݨ توں پاک ہے۔ ابو ہریرہ آہدے، اڄ میں رب کوں مدینے دی ڳلی دے اندر ٹردا ݙٹھا ہے۔ نبی سوہݨے مسکرا تے فرمائے، سݙو ابو ہریرہ کوں۔ ابو ہریرہ آ ڳئے۔ ہݨ سݨو، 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 سݨو ایمان والو، ابو ہریرہ دربار نبوت دے اندر آئے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، ابو ہریرہ، تیری شکایت، تیں کیا اے آکھے، مدینے دی ڳلی دے اندر میں رب کوں ٹردا ݙٹھے؟ ابو ہریرہ ایویں ہتھ جوڑ تے آہدے، سئیاں، انہاں کوں میں آکھے، میکوں تاں تساں آکھے۔ فرمانے، انہاں کوں میں آکھے، میکوں تساں آکھے۔ نبی مسکرا تے فرمائے، تیکوں میں آکھے؟ جی آقا، میکوں تساں فرمائے۔ تساں خود منبر تے ٻہہ کے فرمائے، جئیں حق کوں ݙیکھݨے، او میکوں ݙیکھے، جئیں میکوں ݙٹھے، ایویں سمجھے اوں حق کوں ݙٹھے۔ اڄ میں عشق دی لائن وچ ودا آمی، تساں ٹردے نظر آئے ہو، میکوں ایویں لڳے جو جیویں مدینے دی ڳلی وچ رب ودا ٹردے۔ فرمائے نے، میکوں ایویں لڳے جیویں مدینے دی ڳلی دے اندر خود رب ودا چلدے۔ ایمان والو، ایویں تاں نہیں، ول سچل سرمست قلندر فرمایا کہ میں مولویاں دی اے گاہ مسیتاں، وو وو وو، مولویاں دی اے گاہ مسیتاں، عشق دی منزل اڳیں، وو اڳیں، وو اڳیں، قاضیا کیڑھے مسئلے ݙسیندا ہیں، قاضیا کیڑھے مسئلے ݙسیندا ہیں۔ بہرحال ایمان والو، ڳل مکاواں، عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، آپ فرمیندن، میں علی بن موافق دے کول کھڑا تے میں علی بن موافق کوں آکھے، میں کہ سائیں اپݨا حال سݨواؤ۔ فرمائے نے، میݙے کول ٻئی تاں کوئی نیکی نہیں جیڑھی میکوں یاد ہووے، میکوں اتنا یاد ہے میں حج دی تیاری کیتی ہے، میں حج دے ونڄݨ والا، میں تیار ہامی، ہر سال تیاری کریندا ہم، ایں سال میری تیاری مکمل ونڄ ہوئی ہے۔ فرمیندن، میں سویرے تیاری آئی، روانگی آئی میری۔ فرمیندن، شام دے ٹائم میں گھر والیاں کولوں پچھے، اچھا، فرمائے نے، ٹھیک ہے۔ میرے بھائی ماسٹر جاوید صاحب نے فرمائے، فرمائے نے، تہاݙے 10 منٹ ٻئے ودھ ڳئن۔ اللہ راضی ہووے، مدینے والا راضی ہووے، تہاݙا مرشد تہاݙے تے راضی ہووے، فقیر سارے راضی ہوون تہاݙے تے، اللہ دے محبوب دی چھاں ہووے، مرشد دی چھاں ہووے۔ ایمان والو، سݨو، سݨو، ہݨ غور کریسو۔ ایمان والو، نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، آپ فرمیندن، میں اپݨے ٻچے کوں آکھے، ونڄ ہمسائے دے گھروں سالن گھن آ۔ میرا ٻچہ سالن گھنݨ ڳئے، اندروں بیوہ مئی آئی، میرے ٻچے کوں آہدی ہے، ونڄ اپݨے والد کوں آکھ، جیڑھا کجھ پکائے ساݙے واسطے حلال ہے، تہاݙے واسطے حرام ہے۔ فرمیندن، میکوں میرے ٻچے آ تے ݙسائے، میکوں بڑا غصہ آیا ہے۔ میں کہ بیوہ تھی کے، رنڈڑ مئی تھی کے آہدی ہے، اے سالن ساݙے واسطے حلال ہے، لیکن تہاݙے واسطے حرام ہے۔ فرمیندن، میں انہائیں قدماں تے واپس ڳیا، میں کہ بی بی، سالن نہ ݙیندی آویں، نہ ݙیویں آ، اے تاں نہ آکھیا جو تہاݙے واسطے حرام ہے، ساݙے واسطے حلال ہے۔ او مئی رو تے آہدی ہے، کاکا بھائیا سݨ، توں ڄاݨدے میں منگݨ والی نہیں، میں پنݨ والی نہیں۔ اڄ تئیں میں کہیں دے دروازے تے نہیں ڳئی۔ اڄ میں ݙٹھے میرے ٻال ترے ݙینہہ دا فاقہ ہا میرے گھر دے اندر، ترے ݙینہہ دے میرے ٻال بکھے ہن۔ آکھݨ لڳی، میں جناب من ڳئی ہاں، ٻاہر پتہ چلے جنگل دے اندر ہک جانور مردار پئے، جیندا گوشت جنگل دے جانور نوچیندے تے کھاندے پئن۔ میں لڳی ڳئی ہاں چادر کر تے، ونڄ تے میں اوں گوشت دیاں ٻوٹیاں لہا تے آئی ہاں، اوہے پکا تے میں اپݨے ٻالاں کوں کھویندی پئی ہاں۔ ایمان والو، نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ مئی آکھݨ لڳی، میں اوہے پکا تے کھویندی پئی ہاں۔ علی بن موافق آہدن، میرے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ میں کیڑھی بی بی، ساکوں پتہ ہی ہووے ہا، اساں کݙہیں ایویں نہ کروں ہا، تیکوں بکھا نہ راہوݨ ݙیوں ہا، تیݙی خدمت کروں ہا۔ اے مئی جناب من جیڑھے ویلے ڳل سݨوائی ہے، علی بن موافق آہدے، میں گھر واپس آیا، میں آ کے سارے پیسے چائن، چا تے سامان گھدے، میں مئی دی خدمت ڳیا، میں کہ بی بی، اے نذر نیاز قبول فرما، اپݨے ٻالاں کوں حرام نہ کھوا، اے حلال کھوا۔ مئی خوش تھئی ہے، میں گھر آیا، لوک لوگ حج توں واپس آئے، کوئی میکوں آہدے توں میکوں صفا مروہ تے ملیا آویں، کوئی میکوں آہدے توں میکوں منیٰ وچ ملیا آویں، کوئی میکوں آہدے توں مزدلفہ وچ ملیا آویں، کوئی آہدے عرفات وچ کٹھے ہاسے۔ کئی کئی نشانی ݙتی ہے، کئی کئی نشانی ݙتی ہے۔ آپ فرمیندن، میں اللہ دی پاک بارگاہ سجدے چ ڈھے پیاں۔ میں کہ اللہ، سمجھ نہیں آندی، اے لوگ میکوں آہدن توں ملیا آویں، میں ڳیا تاں کوئی نہیں۔ ہاتف غیب توں آواز آئی ہے، توجہ کرو، ہاتف غیب توں آواز آئی ہے، او علی بن موافق، تیں جیڑھا عمل کیتے، میری رضا واسطے کیتے، اور میں خدا کوں ایݙا پسند آئے، تیݙی شکل دا، تیݙی صورت دا، میں رب ہک فرشتہ پیدا فرمائے، ایں سال وی حج اوں کیتے، قیامت تک حج او کریسی، ثواب تیکوں ملدا رہسی۔ فرمایا، قیامت تک حج او کریسی، ثواب تیکوں ملدا رہسی۔ ایمان والو، نبی علیہ السلام دے پیارے غلامو، اے او لوگ ہن۔ ول ݙیکھو نبی دے دیوانو، ہک عمل میرے پیر حسین وی کیتے، ہک عمل یزید وی کیتے۔ یزید عمل کیتے شیطان کوں خوش کرݨ واسطے، تے حسین عمل کیتے رحمان کوں خوش کرݨ واسطے۔ اچی آواز نال ہتھ چا تے حسین دے ناں تے ہتھ چا تے ٻولو محبت نال۔ میرے پیر امام حسین جیڑھا عمل کیتے، اللہ کوں راضی کرݨ واسطے کیتے، مدینے والے نانے مصطفیٰ کوں راضی کرݨ واسطے عمل کیتا ہے۔ بلکہ چاچا کرم الہی صاحب، میں آکھاں چا، او کل نبیاں دی، اللہ راضی ہوسی آ، مدینے والا راضی ہوسی آ۔ محبت نال ملک صاحبانو، تساں تاں محبت والے لوگ ہو۔ اڄ خبر نہیں تہاݙی محبت کوں زنگ لڳیا ٻیٹھے یا نظر لڳ ڳئی ہے۔ اچی آواز نال چا ٻولو۔ ہاں، کل نبیاں دی حکمت دا آ ݙتا پیغام حسین، جیویں کل امام علی ہے لوگو، ایویں کل اسلام حسین۔ تے جیڑھا سب تے رب نے او کرم ہے کیتا، او کل انعام حسین۔ میکوں اکثر لوگ محمد آہدن، میݙا اصلی نام حسین۔ میکوں اکثر لوگ محمد آہدن، میݙا اصلی نام حسین۔ میں آہداں امام عالی مقام دی پاک بارگاہ چ قصیدہ، اور ایسا قصیدہ ہے، تساں سݨسو ایمان تازہ ہوسی۔ اے میرا چھوٹا بھائی ابو بکر تے آصف صاحب کٹھے مل کے پڑھسن۔